السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈو وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا ات خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ من ابھی وتی دعائانی توکا یاد بکنے۔ اے لوٹائینتگا مریم باجی ءَ پسانی جاہے سپا کنگا۔ مرچی یوم صفائی منائینگا مریم جی۔ مولا بخش۔ ہاں نا؟ نامی مولا بخش، تئی نام کئی؟ من احمد علی۔ احمد علی۔ انو جو نالو چائے؟ علی شیر۔ علی شیر۔ انو جو چا؟ ستا علی؟ اعجاز۔ اعجاز۔ نی جلدی کار کنے، شاباش سپا کنتی۔ کپن پسنگو جاگہ ءَ سپا کنگا۔ زرین اتکا مشن چارگی چے گوشگی؟ ہاں؟ انچا کارا ہیں بس۔ ہماری ہمیں پسیں دگہ پس شتگنتے رمگا۔ نگلی ہمیں یک کم دا بستا۔ شاباش، شاباش۔ ہرچ نوکیں چاروکے منی چینل آئے گی، چینل ءَ سبسکرائب بکنے، ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ اریبہ سریگ شیں، اے قریشی بیگیں، عید سریگیں جنکے۔ ماتی دوچگے۔ گلا وال، اے منی سریگ بازنی قریشی بیگیں۔ اے پجم والا قریشی سریگ پل اشاں تومکا۔ رنگ رنگی لائیں۔ یکے، دو، سئے، چار، پنچ، شش، ہپت۔ اے ماشاءاللہ ہپت رنگی قریشی دوچگیں۔ دوچ رنگ وت ہپتا۔ اے ہپت رنگی پجما۔ زرین شی منی گداں ویڈیو کبھی کاری گنوکا۔ ہاں۔ اے منی سریگ قریشی اے بیگی۔ قریشی پیز، اے قریشی انگا ظاہر نہ بیگی، نوکی چمبند برتگی۔ اریبہ انگا منی پشکا دوچگی، آخری پندولیں گونی۔ پندولینی کمیں ٹک پش کپتا۔ باندا یا پوشی تیار کنتی۔ اریبہ تی چاروک گوشگا، اریبہ پرما ناتوانی، اریبہ پرما ناتوانی، مرچی ناتوان۔ پیغام صبا لائے گلزار نبی سے، آیا ہے بلاوا مجھے دربار نبی سے، دربار نبی سے۔ پیغام صبا لائے گلزار نبی سے، آیا ہے بلاوا مجھے دربار نبی سے، دربار نبی سے۔ میں ماں بنوں گا شاہ مدینہ کا دیکھنا، گم جاؤں گا ان گلیوں میں مجھ کو نہ ڈھونڈنا۔ روشن کروں گا قلب کو انوار نبی سے، آیا ہے بلاوا مجھے دربار نبی سے، دربار نبی سے۔ پیغام صبا لائی ہے گلزار نبی سے، آیا ہے بلاوا مجھے دربار نبی سے، دربار نبی سے۔ ماسی نشتہ شنی دیوان انگا سجی مردم نیتکگا، ماسی جنک نماسگ انگا کس نے۔ نشار بچکانی چک نشتگنتی۔ دگہ من اتکگاں۔ انگا کوچڑا نے، او گوارزاتک۔ ماشاءاللہ انگا سجی فیملی نیتکا نوکی کئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ بو۔ اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ماسی وت گد نہ دوچی کریشنی دیوانا نشتہ ہم دوتی سرا درد دن کچنگو۔ واللہ۔ دیوان نندگ وش بیتی، نماسگانی کرا نشتہ بس۔ ایوکا لوگ بانگ دات نہ کناں۔ اللہ۔ آستو، آستو بے، آستو۔ آئی ماسی نماسگ درتکا آئیگن کوچڑا۔ ماشاءاللہ۔ آجرائیں بانی، شاداد، شاویز۔ افشار مفشار۔ فتح محمد۔ بانی اتکا منی دیما پورا نشتہ دتانی پروشتگی۔ جری بنتا۔ شاداد، شاویز۔ شانی چھٹی، پیپر بیتگن تے نی چھٹی نیمشی تچگا۔ گلا۔ اسکول بندیگا چہ آزاد بیتگا۔ مرچی مریم کرا قریشی سکی، شما بھی سکتی، من بھی سکانی۔ پنچ کانا سچکن کشتا، پنچمی کانا توکا جتا نا۔ ادا ہشت مورگ گرگی۔ کم مورگ؟ ہشت۔ اچھا، دو، چار، شش، ہشت۔ شگرین چکرینی۔ ہمشی بنا پدا جنی۔ پدا سچکنے کشی۔ پدا چار۔ دو چیو۔ ادا سچکنے کشتا پدا چار مورگ گراں۔ چو سچکنے کشاں، یکے مورگ تلا چو جنانی۔ پدا چار مورگاں۔ چار چار مورگاں، درو چار چار۔ شاید سچکنے کشاں، ہشتیں مورگاں کئی دو پدا یل دے۔ دو چی یل دے؟ دو جالا واپی نہیں دی۔ انی من دو چانی شما گندی تی۔ بانی تو یل دے دا۔ چی دو چی دو ٹیم لگی بانی تو مورگاں اڑین ما جنتے۔ اکا ٹیم نہ لگی۔ اے دو کلر تو کن کم ٹیم لگی۔ ناسی انسرا شینزی مورگاں۔ شینز سرا ناسی مورگاں ہو نا؟ او۔ اے دے مورگ شیں بچے تا نا؟ اشی اشی چو جا واپی نہیں۔ اے دوئیں کانانی تو کنجنی۔ سو۔ نی پدا سچکن مکش اشی تو کنجنی نا دو دو مورگ گرنی۔ کانچ والا ادا دو دو سچکن کش نا۔ دو دو سچکن جنی؟ آؤ۔ دو دو مورگ گرگی نا، ادا دو دو سچکن کش۔ قریشی سکگ بس ادا کچش بھی سمجھاؤ نے قریشی۔ دو سچکن ادا کشے، مورگ سرا روے۔ دو دو مورگ گر۔ کچ توکا چے سکگ بھی بلے شما چار چار تی بلکہ سکتی۔ بلکہ سکتی۔ بلے آسانی قریشی۔ کچڑا بزگ با چپ نہ با۔ شینا۔ اداں بھی ترا سچکن مکشے۔ اے کانانی توکا جنی۔ تو تاریں جائیے نشتے کہ پورا کینچے ویڈیو صاف نہیں۔ ادا بھی سچکن مکش، شی سرا برو میں اسکوئے دوچ۔ نی دو دو سچکن کش نا، اے داں جنی آؤ۔ دو سچکن کش پدا برزا برو۔ پدا میں اسکوئے دوچ۔ میں اسکوئے دوچ توکا۔ سہل سہل۔ مریم ما چینل بنائیں بلے ویڈیو نہ بنائیں، اپلوڈ نہ کنگی۔ شمارا کو شما نہ کو، ان جلتا۔ ما ترا گو اریبہ فرما۔ اریبہ نہ کا۔ نی پورا بیت۔ مریم قریشی پورا کوتی۔ چرا؟ اسے اے کچرا تو کس میں سمجھا اتکا نہ اتکا ما پورا کو دوتک۔